بسم الله الرحمن الرحيم، وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما. تلاميذ الأعزاء، السلام عليكم ورحمة الله وبركاته. الفيديو ديال اليوم خاص بالتلاميذ ديال ترون كومان سيونس. غنتكلموا فيه على لاغيتميتيك دي زونتي ناتوريل. هذا الدرس بطبيعة الحال هو الدرس اللي كنفتتحوا به السنة الافتتاحية في الثانوي اللي هي ترون كومان. في الاريثميتيك غنشوفوا مجموعه من العناصر. العنصر الاول هو لا باريتي. بالنسبه لا باريتي هذا تعريف كنا كنعتبروه بسيط، كنا كنخدموا به في البريمير في الكوليج. ان نومبر بير سي ان نومبر ياك qui se termine par 0 2 4 6 ou 8. Et un nombre impair est un nombre qui se termine par 1, 3, 5, 7 ou 9. أي عدد كينتهي بصفر، جوج، 4، 6، 8 كنسميوه عدد زوجي، un nombre pair. وأي عدد كينتهي بواحد، 3، 5، 7، 9 est un nombre impair، عدد فردي. بطبيعة الحال هذا واحد التعريف اللي هو بسيط. علاش؟ لأن كنا كنتعاملوا مع دي نومبر، أعداد مكونة من دي شيفر. 5462 est un nombre pair. علاش؟ لأنه كينتهي بجوج. Et 13241 est un nombre impair. علاش؟ Il se termine par 1. إذا ينتهي بالعدد واحد، بالتالي فهو عدد فردي، un nombre impair. بطبيعة الحال كما قلت هذا واحد التعبير، واحد التعريف بسيط. الاشكال ملي كيولي عندي عدد ماشي بهذا الشكل، ما فيهش لي شيفر بوحدو، ممكن يكون فيه دي لتر. في هذه الحاله كيجي كيقول لنا لا ديفينيسيون دان نومبر بير. ان نومبر نسميو مثلا ا اي ان نومبر بير si et seulement si a s'écrit sous forme de n plus 1 avec n un nombre entier naturel، عدد صحيح طبيعي، plutôt de n. Et b est un nombre impair si et seulement si b s'écrit sous forme de n plus 1. طبيعة الحال حنا عارفين أن في لي زونتي ناتوريل، في الأعداد الصحيحة الطبيعية، الأعداد مرتبة بير امبير بير امبير بير امبير، يعني صفر، واحد، جوج، 3، 4، 5. وبالتالي هذا الترتيب كيخلي أن إلا كان A qui s'écrit sous forme de 2n est un nombre pair، alors العدد اللي juste après اللي هو 2n plus 1، لأننا كنتكلموا على لي زونتي ناتوريل، 2n plus 1 est un nombre impair. مزيان. alors هذه هي لا ديفينيسيون ديال لا باريتي دان نومبر، باش كنعرفوا لو نومبر امبير و امبير. غنديروا 2 ou 3 exemples. مثلا قالوا لي étudier la parité des nombres. غنسميو مثلا a égale 4n plus 5. غنشوفوا b غنديروا n plus 1 facteur de n plus 2. وغنشوفوا c مثلا ناخدو exemple ديال 3n au carré plus 1. غنديروا 3 exemples. مزيان. alors pour le premier exemple قالوا لي a égale à 4n plus 5. alors on a a égale à 4n plus 5. alors a égale 4n plus 4 plus 1. علاش ديشيفرينا هاد 5 ردينا 4 plus 1؟ لأن
بالنسبه لي انا الا كنت كنتكلم على ان نومبر بير ممكن نكتبو سو فورم دو 2 ان. الا كنت كنتكلم على ان نومبر امبير كنكتبو سو فورم دو 2 ان بلس 1. شنو درت انايا؟ بحال الا من هاد 5 خرجت هاد 1 شغيبقى عندي 4 ان بلس 4. الوغ ا ايكال 2 فاكتور دو 2 ان بلس 2 بلس 1. فاكتوريزيت هادي باش ب 2 ماشي ب 4 ب 2 لان انا بالنسبه ليا كيهمني يكون 2 ان بلس 1. الوغ on pose k égale à 2n plus 2. حنا عارفين إلا كان n un entier naturel بطبيعة الحال هذا هو الشرط. إذا ضربتيه fois 2 غيكون un entier naturel plus 2 un entier naturel ce qui fait هذا كله est un entier naturel. غنسميوه k. donc a s'écrit sous forme de 2k plus 1. هذا كله غنسميوه k. ملي هو في هذه لا فورم ايوا الا كانت عندي شي حاجه سو فورم دو 2 ان بلس 1 ولا 2 كا بلس 1 ولا 2 ا بلس 1 كيكون ان نومبر امبير. دونك ا est un nombre impair. اعتقد المثال واضح. لو فيت ان قدينا نكتبو ا اللي عاطيني هما سو فورم دو 2 كا بلس 1 دونك غنسميوه ان نومبر امبير. هذا ليكزومبل الاول. ليكزومبل الثاني قالوا لي b égale à 1 plus 1 facteur de 1 plus 2. b égale à 1 plus 1 facteur de n plus 2. بلا ما ندخلوا بزاف في التفاصيل 1 plus 1 facteur de 1 plus 2 فيه واحد الخاصيه. شنو هي؟ شنو هو n الا كان دابا حنا كنتكلموا على لي زونتي ناتوريل هذا هو اللي مهم. في نومبر ريال ما كنقدرش نعرف شنو هو العدد اللي جوست ابخي لو نومبر مثلا ان. علاش؟ لان كنتكلموا على نومبر ريال. ولكن في لي زونسي ناتوريل كنقدروا نعرفوا العدد اللي من بعد 5 هو 6، اللي قبل 5 هو 4، العدد اللي من بعد 13 هو 14، اللي قبل من 13 هو 12. اذا كان هذا هو ان اللي موراه هو ان بلس 1 اللي موراه هو ان بلس 2. الوغ انا بالنسبه ليا عندي دو نومبر n plus 1 fois n plus 2. Les deux nombres n plus 1 et n plus 2 sont deux nombres qui دايرين consécutifs متابعين. دونك غنديروا امثله. par exemple 3 fois 4 égale à 12 un nombre pair. 5 fois 6 30 un nombre pair. 10 fois 11 110 un nombre pair. Donc le produit de deux nombres consécutifs est un nombre pair. عدد زوجي. مزيان. دونك حنا بالنسبه لنا ملي يكون n plus 1 فاكتور دو 1 plus 2 هذه دابا حنا اللي ذكرنا دابا قاعده كيفاش غنديمونطريوها. مزيان. غنجيو غنقولوا لهم on pose le premier nombre اللي هو n plus 1 est un nombre كيفاش غيكون مثلا un nombre pair. Alors, 1 plus 2, هو 2k plus 2. Donc, غيكون plus 1 plutôt. Plus 1. لأن زدنا واحد. هانتوما. إلا كان 1 plus 1 هو 2k. 1 plus 1 plus 1 هو 2k plus 1. معناه أن 1 plus 2 هو 2k plus 1. معناه أنه غيكون impair. إذا أنا بالنسبة لي إلا كانت عندي 2k نمشيو لهنايا. b اللي هي n plus 1 facteur de n plus 2. donc b égale à 2k قلنا هذا un nombre pair fois 2k plus 1. مزيان. غادي نديفلوبي 2k fois 2k 4k au carré. 2k fois 1 هي 2k. إذا ممكن هنا نفاكتوريزيو 2 فاكتور دو 2k au carré plus k. معناه كيل كو سوا هذاك ان اونسي ناتوريل ممكن نعوضو باش مثلا بام او لا ان. معناه هذا كله نسميه ان. اذا غيتكتب سو فورم دو ان. وملي غيتكتب سو فورم دو ان ولا دو ام ولا كذا نجيو نقولو اون بوز 2k au carré plus k égale à n. puisque هذا لو نومبر b s'écrit sous forme de 2n بحال 2k
معناه c'est un nombre pair. Alors B est un nombre pair. راه بنفس الطريقة إلا اعتبرنا أن n plus 1 est un nombre impair معناها 2k plus 1 1 plus 2 غادي يكون un nombre pair اللي هو 2k plus 2 مزيان وملي غنديرو هاد سميتو تخرج لنا نفس النتيجة غيكون 2n ce qui fait B est un nombre pair وهذه هي اللي كيقلبوا عليها هنايا. هذا le deuxième exemple. Troisième exemple اللي هو عطاوني C 3n au carré plus n. Alors 3n au carré plus n normalement هنا عندي 3n au carré plus n. مزيان غنديرو واحد القضية بالنسبة لنا غنديرو 2 cas. On pose n est pair. Alors là on suppose que n est pair. إلا كان n pair le carré d'un nombre pair كي غيكون نقولوا حنا أن n s'écrit sous forme de 2k. إلا كان pair alors c égale à 3 facteur de 2k le tout au carré plus 2k. شنو درنا؟ عوضنا n ب 2k. لاش؟ قلنا on suppose que هاي نديروها هنا on suppose مزيان on suppose que n est pair. Donc c égale à 6k au carré plus 2k. فهمنا هذه 12k au carré لأن 2k au carré هي 4k au carré. هذه هي 2 facteurs de 6k au carré plus k. Alors on pose 6k au carré plus k égale à n. Donc c s'écrit sous forme de n. هذه كلها سميناها n. إذا غتكون 2n سميناها n 2n. أي عدد كنكتبوه sous forme de 2n est un nombre pair. Alors c est pair. La supposition باقي ما كملاتش لأن premier cas قلنا on suppose que n est pair. غنجيو لهنا وغنديرو on suppose que n est impair. معناه c égale 3 facteur de 2k plus 1 le tout au carré plus 2k plus 1. عوضنا هاد n ب 2k plus 1 وعوضنا هاد n ب 2k plus 1. On doit développer هذه identité remarquable 3 facteur de 4k au carré plus 4k plus 1 نشرنا هذه plus 2k plus 1. Alors c égale il y a 12k au carré plus 12k plus 3 plus 2k plus 1. Alors c égale 12k au carré 12k plus 2k égale 14k plus 4. اش كتلاحظوا هنا ممكن نفاكتوريزي ب 2 2 فاكتور de 6k au carré plus 7k plus 2. alors c égale ممكن هذا كله نسميوه n égale à 2n. لاحظوا معايا donc c est un nombre pair. هو هذا اللي بغينا نوصلوا له. اذا ملي سولوني على c quel que soit n غادي يكون c est un nombre pair. راه حنا درنا 2k. هذه غنسميوها المهم مازال غتشوفوا هذا سميتو في الدرس ديال اللوجيك هو الدرس الاول العام الجاي ان شاء الله كنسميوها لا ديسجونكسيون دي كا. لا ديسجونكسيون دي كا ولا لا سيباراسيون دي كا هو اننا كنحلوا كان الاول الكا الثاني. حنا افترضنا ان ان يكون بير افترضنا انه يكون ان بير ان في جميع الحالات ديما سي غيكون ان نومبر بير. دونك الخلاصه هو ان سي ايت ان نومبر بير. كنتمنى ان الشرح يكون واضح. كنتمنى انكم تخدموا تمارين اضافيه في هذه القضيه ديال لا باريتي. الفيديو الجاي ان شاء الله تعالى غنشوفوا لا نوسيون ديال لو نومبر بروميير وغنشوفوا لا ديكومبوزيسيون ياك دان نونتيي ناتوريل. شكرا على المتابعه. السلام عليكم ورحمه الله وبركاته.